السلام علیکم۔ اڄ جی اکھاں بھئی پیر مناز شاہ بھوں دی ماݨی دا سودا کروݨا ہے۔ اے اڄ بزرگاں دے نال ملاقات وغیرہ ہوئی ہے۔ مناز شاہ، اے اکھاں بھئی اپݨی نہیں کہ اکھاں؟ نہیں، اے ساݙے لالا ہے شبیر، انہاں دی ہے۔ اچھا، اچھا۔ میں کولوں سودا کروݨا ہے، کوئی میں کوئی چوکر شوکر رکھے ہیں۔ اچھا۔ میں کوئی انہاں کوں کھلویساں، بکھ کھلے ہونے، اس نال نا تھوڑی جہی ݙوٹے تھی ونڄ۔ اچھا۔ ٹھیک ہے نا استاد جی؟ جی، جی۔ اے چنڳی خوراک ہے، زبردست ہے۔ اس کوں ساݙی اپݨی سرائیکی زبان وچ بھوں آہدن۔ بھوں آہدن، ہاں۔ تے اردو وچ کیا آکھنے جی؟ بھوسا، بھوسا۔ بھوسا۔ بھوسا آکھنے جی۔ اے انہاں دی کتاباں ہی بݨدیاں نا۔ بالکل، کتاباں بݨدا جی۔ جی ہاں، گتا، کتاباں شتاباں بݨدیاں۔ کارخانے لڳنے۔ جی ہاں۔ اے تو اڄ کل کے ریٹ چلݨا پیا نا، سارے تقریباً ماݨی چلݨی پئی ہے 11، 12۔ اس کوں سدھے ریٹ ݙسایا نا، کہندا نہیں سودا کر آسنا جی۔ میں کون کتنے ݙیسوں، جتنی بچی کھلی ہے لال شبیر؟ ہاں۔ کتنے نے ݙیسوں؟ تساں گھنسو چا جی، 9000 تہاݙے کول گھنساں۔ کوئی مار کرو، ویچݨ والی ڳالھ کر تو۔ او مہاراج وچ میں جو لالا آکھا جے، اس دا مطلب اے تاں نہیں۔ اے چاچا، اے ریٹ پچھدا پئے نے، تے اڳوں کہندا انہیں اکھاں راہ وے نا سودا کر آسنے۔ ہاں۔ اے اوہے دے وپاری ہے۔ میں سیاݨا، میرے بھتریجے ہے۔ نہ تہاݙی منجھ ہے، نہ ڳاں ہے، تو کی کریسو؟ ڳاں ہے مارا۔ ہاں، تو بس۔ چاچا دا ہے اپݨا؟ ہاں، جی۔ حساب کتاب؟ ہاں، میرا اپݨے۔ نہ، اپݨے ہے نے ڳاں، ٻکری، ہر شے۔ نہیں، نہیں، اے بھوں دی ماݨی اپݨی نہیں کہ تو۔ اے نہ ہوئے تو انٹرویو توں بعد اکھاں ویڈیو چڑھا تے ساکوں اڳوں پولیس والے نپی ہوئے ہو۔ نہیں، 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 اپݨی، انہاں نے اپݨی محنت دی کمائی ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اب اے ہݨ تساں کی کرݨ پئے اس نال؟ اے ڳاں کڈھ کھڑنے۔ واہ جی واہ، اے کھاں تو۔ نہیں، تے پٹے نے کیوں کیوں ویندے پئے گند؟ اے اترا گند ہے نا جی۔ اے جناب اکھاں دیسی ماحول تے مٹھے چول اپݨے سرائیکی پٹی دے وچ اکھاں بس کھلوتے آئے۔ اے سارے اکھاں بھرا ہیں نو کل جن کھلوتے۔ او سارے کھوپے وتن اساں لواں چ۔ لو نا۔ اے ݙیکھن، اے ہاں۔ اے ہݨ نویں بݨ ڳئے۔ واہ جی واہ۔ اے جی سارے ہݨ سودا اساں کریندے پئے ہاں۔ بس ہݨ تھوڑی دیر توں بعد سودا مک مکا تھی ویسی، بعد اساں اپݨے ریڑھی۔ بھوں مارا پتر ٻہوں مہنگا ہے۔ ہاں، اے۔ کی کراں، مجبوری ہے، ابے آݨا بھیجا ہے۔ توں ݙاتری نال اوندی مدد کروا نا، چل اݙے۔ نہیں، نہیں، خیر، خیر، نہیں خراب۔ جی شودے کوں پتہ کوئی بھوں نا، بھوں ہے ٻہوں مہنگا۔ ہاں، اے نہ ہوئے، اے چوری نہیں یار کرݨ آئی نے۔ تھوڑا جی اساں ٹیسٹنگ واسطے لیبارٹری چ کھڑساں۔ ہاں۔ لیبارٹری چ اگر اے پاس تھی ڳیا، ہاں، تاں ساݙا سودا تھیسی۔ تھیسی۔ ہاں، ہو سڳدا اڄ کل ݙو نمبر بھوں ہی ٻہوں آنا پیا جی۔ ہاں۔ ݙو نمبر کونی آ۔ ہاں۔ ݙو نمبر آنا پیا، جیڑھے وجہ توں اساں سودا کرݨا ہے۔ توں چاچے نی کریڈیبلٹی دے سوال کر۔ فیکٹری چ، میری اپݨی ہے فیکٹری، اساں ونڄݨا۔ کیڑھی فیکٹری؟ جی۔ 1 کروڑ والی؟ ہاں، اتھے ونڄ کے اساں گتا شتا بݨساں، پاپڑ بݨساں۔ پہلے جو کم تاں سدھا کر، تیکوں کم کرݨ دی ݙا نہیں ہے، او ڳالھاں آنیاں نہیں۔ بھوں کیا کہیں نہیں پا۔ اے جی لڳے پئے، اے توں گند پیندا پئے۔ اے گند نہ پینا، گند ہی کھاساں، اس گند نال تاں سارا کھاتا تھی ہونا ہے، وچ تول چاوݨا ہے نا۔ ہاں، تول چاوݨا، انہاں کھاوݨا جے تے۔ تیں ٹرک والا کولوں گھدا نہیں۔ ہاں۔ نہیں، میں جی پنج ٹرک گھن چکا جی۔ 3000 دی ہکا۔ آؤ، آ جاؤ۔ اے بھائی، عوام ساری ݙیکھݨ آئی کھلوتی ہے۔ ݙیکھو جی، اے میں لݙ گھدا ہے جی۔ اے لݙ گھدا ہے۔ ہاں۔ ہاں، اے گٹو ہݨ پورا تھی ڳئے۔ آ ونڄو جی، مناز شاہ، ہݨ اکھاں ݙاتریاں لڳدیاں پئیاں۔ ٹھیک ہے جی۔ ساݙی تھی ڳئی ہے جی۔ 9000 دے وچ ڈھی ڳئی، ایݙی آ گھا نال تاڑے۔ اچھا، ریت، اے تھی ڳئی۔ بیعانہ تے ݙتا ہوئی۔ بیعانہ جی ݙے کے ولا کے نہ ݙیوا جی۔ بیعانہ گھنو جی ساݙے کولوں۔ ہاں، ٹھیک ہے جی۔ ہاں، ہاں۔ نہ، نہ، بیعانہ ہو ڳیا جی۔ ہو ڳیا، ہو ڳیا جی، بس۔ او اے، اے انجار سودے کرے رہے کو۔ اے بھائی بیعانے توں مکر ڳئے پیر مناز شاہ، ٹھیک ہے نا؟ اے اکھاں انجار ماݨیاں دے سودے کرݨے نے، کتھاں ہی چوری ماݨی تھیوے تاں اے مناز شاہ ہوݨا جناب یار، اے ڈرامہ بݨائی تے انہاں۔ آؤ ہولے ہولے ٹورا ہوݨے اکھاں بھائی۔ ہاں، او۔ نہ، نہ، انجار چاچا، اے سارا نہ سودے کیتی ہے تائی۔ اے جناب پیر مناز شاہ ماݨی دا سودا کیتا ہے۔ تے موسم وی بڑا پیارا ہے سارے میانوالی دا۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، او پہاڑ ہی سارے اپݨے ہن کے۔ اے جی، تساں اس ٹائم ہو ݙندی شریف۔ ݙندی شریف۔ اساں ݙندی شریف تے آئے ہاں، کوئی ماݨیاں شاݨیاں گھنے، کوئی ہور شے نے سودا ساں وپاری ہاں۔ ہاں۔ تساں بلکہ سیاݨے ہو تساں کو۔ جی ہاں، منہ لڳدا تیݙا وپاری ہاں۔ جی ہاں۔ انشاءاللہ میری اپݨی فیکٹری تک پہنچ ویسی۔ جی ہاں۔ اے ہݨ سر سب اے ہݨ کیش رادی پئی ہے؟ اے جی کݨک رادی پئی ہے۔ ماشاءاللہ، پیلی کیوں تھئی پئی ہے؟ اے پیلی جی کوئی، میں تے اس بار سمجھا، لیکن کجھ آکھا، اڳلاں تے داݨے آکھا بھئی اے بیماری ہے۔ ہاں، ہاں۔ اس تے سپرے تھیسی تے اے ٹاں ٹھیک تھیسی۔ ٹھیک، ٹھیک۔ دعا کرو اللہ تعالیٰ سوہݨی کݨک ݙیوے۔ آمین۔ کݨک سوہݨی تھیسی تاں تساں ہی چلسو اس تے، ضروری نہیں کہ تساݙی اپݨی کݨک ہووے۔ بالکل۔ اسی کݨک نال تساں اڳوں تے چلݨا ہے۔ جی ہاں۔ دعا کرو کہ زمینداراں نا فائدہ وغیرہ آوے۔ اے یار، اے یار، اسی آکھاں بھئی تساں جیڑھا ہے نا نظام اڳوں تے ٹورݨا ہے، دعا ہی کیتی کرو اللہ پاک کنے، ٹھیک ہے نا؟ اللہ کنے منگی کرو، ٹھیک ہے، تساں بندہ کنے منگدے ہو۔ اللہ تعالیٰ کول منگدے ہیں۔ ہاں، تے ایہا کݨک تھیسی تے واسطے داݨے تھیسن، تے داݨاں توں بعد بھوں وی اسے چوں نکلسی۔ اے کہندا جہاز ہے او۔ او ݙیکھو۔ او اے جی جہاز کریش تھئے پئے۔ ݙیکھݨ اے موچ والا کہ داؤد کلا والا؟ نہیں، او جہاز چوک والا جانا۔ ݙیکھݨ ݙیکھݨ۔ اے بھائی ݙیکھ کے ݙوے۔ اے بھائی داؤد خیلاں دا جہاز ہے تے موچ چایا پئے، ٹھیک ہے نا؟ اے اݙے نے پیا، اے۔ او ڳیا اے۔ اے ہاں۔ اے اݙا تاں ٹھیک ہے بھائی، لیکن ایندا مارا تھوڑا جیہا کھاں کیوں ݙے دا، او ہک کیا دن، سوٹا گھٹ۔ سوٹا گھٹ ہے۔ ٹھیک ہے دوستو، اے ساݙے بھرا ہن پیر مناز شاہ، ساݙے بہت پیارے سنگی وی ہن، بھرا ہن اور ہر دل عزیز ہن۔ سمجھ اے ویڈیو بݨیندن۔ اسے طرح اساں میانوالی دے جتنے we famous بندے ہن، اساں انہاں کوں نال چلساں۔ اور تساں کیا آکھݨا چاہندے ہو ساݙے بارے؟ جی، میں سب توں پہلے چاچے ݙکھی نا ٻہوں مشکور ہاں۔ ہاں۔ اے ساݙے علاقے چ آئن، ساݙے خوبصورت نظارے اور ساݙا سودا وی مکایا نے، جی، بڑا مزہ آیا تے چس آیا۔ تساں سب توں پہلے نہیں کرو، اے ویڈیو ݙیکھݨ توں پہلو اس چینل کوں سبسکرائب کرو، وت ہک وݙی ساری گھنٹی دا نشان آندا پئے، اس گھنٹی کوں کڑک کرو۔ ٹھیک۔ وت ݙیکھو جیڑھی ویڈیو آندی رہسی، آٹومیٹک تہاݙے کول پہنچ ویسی۔ بلے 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 بلے۔ چاچے ݙکھی دا اے چینل ضرور سبسکرائب کرݨا ہے تے اور پیر مناز شاہ تے اساں انشاءاللہ کٹھے کم کرساں۔ ساݙے نال اڳوں ہک بھائی وتن، او آکھاں بھئی تھوڑے شرمیلے ہن، انہاں دا ہاں تھیندا ہے بھئی ساݙے نال ویڈیو آوے، لیکن ہݨ کی کراں، اسلام آباد ہن نیڑے تاں ہونا تے انہاں دی روزانہ ویڈیو ہویا۔ تساں کیا آکھݨا چاہندے ہو اس علاقے دے بارے وچ؟ بھائی، اساں تاں آنے ہاں اپݨے ڈنڈی چ، اچھا۔ میانوالی چ، جݙاں ہی موقع ملنا اسلام آباد توں نکل آنے ہیں۔ ٹھیک۔ کیوں؟ ہک تے ݙیکھ کنو ماحول صاف ستھرا ہے۔ بالکل۔ ہاں، اسلام آباد اتنا ماحول صاف ستھرا کونی۔ بالکل نہیں۔ شہراں چ نہیں کونی ہونا، ہاں۔ تے مزہ آندا ہے، تہاݙی ویڈیو ݙیکھنے آں، چاچے ݙکھی نی، جی، جی، پیر مناز شاہ نی۔ جی، جی، مہربانی۔ تے اڳوں پیغام اے ہے کہ اے ٻہوں محنت کریندن تہاکوں ہسواوݨ نی، تے انہاں نا صرف اے چاہندن کہ انہاں کوں سبسکرائب کرو، لائک کرو، تے جیڑھا بیل آئیکن۔